اللہ تعالیٰ فرمائن، انا اعطیناک الکوثر، فصل لربک وانحر، ان شانئک هو الابتر۔ اے منی نبی، اشانی ہبرا چے غم زدہ مبے، پریشان مبے۔ انا اعطیناک الکوثر۔ اے منی نبی، من ترا را آ روچے کہ تمامیں مردمانی نک ہشک بیتیں، فریاد کنوک بینتیں، آ روچی من ہنچیں تاجے تی سرا دیاں، ہنچیں عزتے ترا دیاں کہ من ترا حوض کوثر ساقی بنائیناں۔ انا اعطیناک الکوثر، فصل لربک وانحر۔ اے ہما نعمتے کہ من ترا نصیب کنانے کہ تو ایشی شکرانہ ءَ نماز بوان، وتی رب دیما شکرانہ ءَ نماز بوان اور وتی رب دیما قربانی بدے۔ اشانی ہبرانا خیال مکا، گوشا اے چار روچ بہار داں کہ محمد زندگی، اسلام زندگی، اور محمد کہ روتیں، اسلام روتیں، اے تمام بہار ختم بی، اے گو ورنتیں، ان شانئک هو الابتر۔ ہمیں تئی دشمن کہ مرچی گشگایا کہ محمد رند محمد نام و نشان پشت نہ کپی، آئی اسلام پشت نہ کپی۔ دنیا گندیتے کہ ہمیشہ کہ اے ڈولا گشتا، اشانی نام و توار گار بیتے، لیکن محمد تئی نام قائم بی۔ تکبیر میں، کلمے میں، نمازوں میں، اذان میں۔ تکبیر میں، کلمے میں، نمازوں میں، اذان میں، ہے نام الہی سے ملا نام محمد۔ ارے بچار، اللہ فرمائنی، ورفعنا لک ذکرک، نبی من تئی ذکرا را بلند کتا، جاگہے کہ منی نام موجود ایں، آئی کشا تئی نام بھی موجود ایں۔ جاگہے کہ اللہ موجود ایں، اودا محمد نام بھی موجود ایں۔ فرمانی تے، ورفعنا لک ذکرک، انچو کہ من بلنداں، من تئی ذکرا را بھی بلند کتا۔ آ کجا جاگہے کہ منی نام بہ بی اور تئی نام مبی؟ بچار، بانگا مؤذن اوشتی بانگ دنتی۔ اگر یک نیمگی گوشی اشہد ان لا الہ الا اللہ، ارے بانگ تئی پورا نبی داں کہ نگوشے اشہد ان محمد رسول اللہ۔ اگر یک کافرے کہ گوشی من مسلمان بیاں، آ چی گوشی؟ لا الہ الا اللہ۔ آ مسلمان بیت نہ کن پہ فقط لا الہ الا اللہ وانگا، دانکہ نہ گوشی محمد رسول اللہ۔ ہمے پیما نماز مردم واننتی، نماز توکا تحیات مردم نندی تشہد وانی، التحیات للہ والصلوات والطیبات۔ السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ نماز توکا بھی تئی تحیات کامل نبی دانکہ شہادت الوہیت پروردگار گوما تو محمد رسالت اعلان نہ کنے۔ تکبیر میں، کلمے میں، نمازوں میں، اذان میں۔ تکبیر میں، کلمے میں، نمازوں میں، اذان میں، محمد۔ فرماتے تھے آدم کہ مجھے خلد بریں پر۔ ارے ایوکا دنیا ءِ توکا محمد ءِ نام بلند نہیں، بلکہ وتی پیرک آدم ءَ را جست بکنے کہ جنتا ہم بیتا۔ فرماتے تھے آدم کہ مجھے خلد بریں پر، لکھا ہوا طوبیٰ پہ ملا نام محمد، لکھا ہوا طوبیٰ پہ ملا نام محمد۔ درچک طوبیٰ کہ استیں جنت ءِ توکا کہ آئی ءَ را 40 روچ ءَ یا 40 سال تک تیزیں اسپے ءِ گوما یکے سوار بہ بی، آئی ءِ ساہگ ءِ چیرا بتچی، آئی ءِ ساہگ نہ کٹی۔ ہمودا ہم محمد ءِ نام لکھتا۔ عزیز محترم، ان شانئک هو الابتر۔ ابو جہل ءِ نام کجے گار بی شو؟ ابو لہب ءِ نام گار بی شو۔ یک یک کافرے نام گار بی، ہزارانی چک اشانا بیتگاں، چک و نماسگانی گوما نیست و نابود بیت اشانی نام شو، لیکن منی محمد ءِ نام زندگی، قیامت تک زندگ پشکپ۔